Jesus. Hallelujah. بتعب كريستوس قبره قبري نسحاتكم انتاي مخانو من تخطفلتو راهدو نامادي دي بوس خالا بدانا بدينا بوس عبلعلو كله أسمات عبلعلو كله حيلتات عبلعلو كله السمة زبل أسمات اللي علم يسبلو نتحلف زلو عبي حيلو أبانا نأمن كم سلطان حيلو أب كريستوس قبرو قبري نسخاتكم انتاي مخانو من تخطفلتو نبزلو كله عب تحتاج قارو أجزالو نسلو علو كله الرسي من دخون نتا محبر هاليلويا يسوس نسعد ما يلو هاليلويا نايت كله أب كلاتهم تملي ملعتو يا السنة تام حبر وفيو هاليلويا السوف زهياوي هاليلويا السوز العالماوي بصفر زون هاليلويا هو ربا بابا بابا يه بصفر زون هياوي هاليلويا خربوبوس سوتودودودودوس هاليلويا خدابادودودودودوس هاليلويا هاليلويا نزع بيت كاز النار أنا نزل لونت كالنار أنا أتزلنا كبر زخون مسواتي كم تمارتا هاليلويا مريم دما يسوع عبيت سمعنا له مسمعت كبر كزخون قدي كبي هاليلويا صروينا درس حزامت يا يسوع عب أغرب سيساب أغرب سات درس خمس نبرت لما أنت دما هاليلويا نعخذ زخون مسوات خنا غربنا أتنا هنا كبر زخون مسواتي أتنا هنا كبر زخون مسواتي نعخذ بك هذا بدوس يا بير أملاخنا بأملاخه دم هاليلويا يمكن ميخن كربنا هاليلويا تلينا يا خا يسوس هاليلويا تلينا يا خا نقول له هاليلويا تلينا يا خا هاليلويا هاليلويا نفس قدوس هاليلويا تمالي أساقير كان يا خا لومون كتساقرنا مسانا اللغة هاليلويا هاليلويا نوكلك هاليلويا نوكلك اسكنبلو هاليلويا نوكلك لنا هاليلويا توكلتنا يا خان الصغار تمالي حفر كانان هاليلويا لومون هاليلويا يسوس
هاليلويا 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 يسوس بزح نجار رينا نبي وثنا بزي بأخا جن زجرم نجار يلن هاليلويا زجرم من تلو نسخاقة هاليلويا زدنق انتلو نسخاقة هاليلويا أب تحت تحاي حدش نجار يلن كم زبالة نقول سلامون كله يدقاقم تزجرم كله جزيج نسخاقة هاليلويا أب تتصبح تجرم نسخا بين خاقة يعينتنا أنا وخان بلنا لنا هاليلويا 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 بزحري اللهو زبل كاني كخوين أقدمك كم زنقر كاني نتي زترفك الكا أمين كم زفتم حيل خاسل زيلكا رقيب يوري رقيب يوري رقيب يوري رقيب يوري بزحري اللهو زبل كاني كخوين أقدمك كم زنقر كاني نتي زترفك الكا أمين كم زفتم حيل خاسل زيلكا رقيب يوري رقيب يوري رقيب يوري رقيب يوري رقيب يوري وركن برورين عايدن كننيو مركب مسانوين عايدن كننيو كبرت زعلم عايدن كننيو عايدن كننيو عب تحت الصحاي طايحة دش نقرالو عايدن كننيو انترفو مدحادي نحس حقوسي مدحاديو نحس مدناقي فقر مدحنكايو عادني كاني غا بخلو سراحكا جناون كد النغي عباخات وكيلة عادني كاني غا بخلو سراحكا جناون كد النغي عباخات وكيلة جناون كد النغي عباخات وكيلة كوكلكاي كوكلكاي مدن نغيغا مدن
كيكون جنا إنك مسكانا كيكون غلو إنك عمليخو عادني كانكو عادني كانكو عادني كانكو كيكون جنا إنك مسكانا كيكون غلو إنك عمليخو عادني كانكو عادني كانكو عادني كانكو عادني كاني عادني كانكو عادني كانكو عادني كانيغا بخلو سراحكا قناون كيد النغي عباخاتي وكيلي قناون كيد النغي عباخاتي وكيلي وكلكاي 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 مدن نغيغا مدن نغيغا مدن نغيغا مدن نغيغا مدن نغيغا عادني كانيغا بخلو سراحكا قناو كيد النغي أباغاتي وكيلي عادني كانيغا بخلو سراحكا قناو كيد النغي عباهاتي وكيلي قناو كيد النغي عباهاتي وكيلي وكلكاي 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 مدن نغيغا مدن نغيغا مدن نغيغا مدن نغيغا مدن نغيغا هاليلويا مدن نغيغا نسرها يسوس هاليلويا بزحري اللخو زبلكاني كخون أغدينكا كم زنقركاني نتي زترفقالكا أمينة كم زفتم حيل خاسون زيلكا رغيب يوري رغيب يوري رغيب
أقدمك كم زنقركاني نتي زترف قالك أمين كم زفتم حيل خاصل زيدك رقيب يوري رقيب يوري رقيب يوري رقيب يوري عادني قانقا بكل سرحك جناو كين النغير أباخات وكيلي عادني قانقا بكل سرحك جناو كين النغير أباخات وكيلي جناو كيد النغير أباخات وكيلي وكلكاي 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 مدنغي لغا مدنغي لغا مدنغي لغا مدنغي لغا مدنغي لغا كيكون جنا إنك مسكانا كيكون غلو إنك ملغو عادني كانكو عادني كانكو عادني كانكو كيكون جنا إنك مسكانا كيكون غلو إنك ملغو عادني كانكو عادني كانكو عادني كانكو عادني كانكو عادني كانكو عادني كانغا بكل سرحك جناو كين النغير أباخات وكيلي عادني كانغا بكل سرحك جناو كين النغير أباخات وكيلي جناو كين النغير أباخات وكيلي هاليلويا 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 زقرم انتلو زقرم انتلو زقرم انتلو زقرم انتلو باغاي زيدرن باغاي زقرن باغاي زقرن باغاي زقرن كدنا
كدنق تخويني باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق تقرب زقرب تخون زقرب تلو زقرب تلو زقرب تلو زقرب تلو باغاي زقرب باغاي زقرب باغاي زقرب باغاي زقرب كدنق كدنق تخويني كدنق تخويني كدنق تخويني كدنق تخويني باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق بزيك خايلة زقرم زدني غني بزيك خايلة عمي قلبي زسلبني بزيك خايلة زقرب زدني غني بزيك خايلة عمي قلبي زسلبني زقرم تلو لسخات راحة هللويا زقرم تلو سخابي هللويا فتوي تبلت أبالا فاتل في حلالي إلك مسراه قاتمالي أقرمك أصدممك كندي سوقات بالكاني أبصغتا تشميني إيدي أبابيات مسكاني بتوي تبلت أبا يا فاتل في حلالي إيدك مسراه خاشمالي أقرمك أستممك كلي سوغا بالكامي أبصرتا تشميني إيدي أبافيات مسكاني زقرم تلو زقرم تلو زقرم تلو زقرم تلو باغاي زقرم باغاي زقرم باغاي زقرم باغاي زقرم كدنق تخويني كدنق تخويني
كدنق تخويني كدنق تخويني باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق باغاي زيدنق باغاي باغاي زيدنق باغاي زيدنق هللويا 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 عرديو منا قفيي سمك عرديو منا قفيي لعل زبله ايو كولي لعل زبله ايو سمك عرديو منا قفيي سمك عرديو منا قفيي لعل زبله ايو كولي لعل زبله ايو كولي يسوس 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 سمك عرديو منا قفيي سمك عرديو منا قفيي لعل زبله ايو كوني لعل زبله ايو كوني سمك عرديو منا قفيي سمك عرديو منا قفيي لعل زبله ايو كوني لعل زبله ايو كوني هاليلويا سمك عرديو هاليلويا ابلو اللغو عيلي ابلو اللغو كوحي ابلو اللغو عردي ابلو اللغو كوني ابلو اللغو سمكا ابلو اللغو سمكا ابلو اللغو عيلي يبلو اللغو كوحي يبلو اللغو عردي يبلو اللغو كولي يبلو اللغو عتموي
ባድማ በረኻ አራዊት ዘድሂሉ ቦታ ምሳይ ነርካ ኣይትፈረኻንን ሰናይካ ኣይጎደለንን ኣብ ጽምዊ ባድማ በረኻ አራዊት ዘድሂሉ ቦታ ምሳይ ነርካ ኣይትፈረኻንን ሰናይካ ኣይጎደለንን ሎሚ ውን ክውከለካይ ትመኒኻ ኣምላኺ ሎሚ ውን ክውከለካይ ትመኒኻ ኣምላኺ ክመነካይ ሎሚ ውን ክእመነካይ ትመኒኻ ኣምላኺ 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 ውከለካይ ሎሚ ውን ክውከለካይ ትመኒኻ ኣምላኺ ሎሚ ውን ክውከለካይ ትመኒኻ ኣምላኺ ትመኒኻ ኣምላኺ ትመኒኻ ኣምላኺ ትመኒኻ ኣምላኺ ትመኒኻ ኣምላኺ ምሕረትካ ብዓይነይ ርአየ ምሕረትካ ብዓይነይ ርአየ ፍቕርኻ ኣነስትዒመየ ፍቕርኻ ኣነስትዒመየ ምሕረትካ ብዓይነይ ርአየ ምሕረትካ ብዓይነይ ፍቕርኻ ኣነስትዒመየ ፍቕርኻ ኣነስትዒመየ ምሕረትካ ብዓይነይ ምሕረትካ ብዓይነይ ርአየ ፍቕርኻ ኣነስትዒመየ ፍቕርኻ ኣነስትዒመየ ሃሌሉያ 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 ዝበዝሓልና ሰባት ኢና ሃሌሉያ ሃሌሉያ ኩለን መዓልታትና እናዘከርና እስከ ሃሌሉያ ነፍሰይ ተገበረልክ ሰናይ ኣይትረስዒ ሃሌሉያ ነዘክሮ እስኪ ነፍስና ነዘክራ ዝሓለፍናዮ ጎደናታት ኩሉ ትመኒኻ ኣምላኺ ሎሚ ውን ክእመነካይ ትእመኒኻ ኣምላኺ
تمنيخا أملاخي تمنيخا أملاخي تمنيخا أملاخي تمنيخا أملاخي محرتك بعيني رئي محرتك بعيني رئي فغرقا أنا استحيمي فغرقا أنا استحيمي هاليلويا هاليلويا كبر خلون እግዚአብሔር ይሁን هاليلويا هاليلويا نزم محرته زعبيلنا እግዚአብሔር ሕጂ ድማ መሊስና ክብሪ ክንቦይና ሃሌሉያ ክብሪ ይግባእካዩ ሃሌሉያ ክንብለይና በይንኻ ክብሪ ክትወስድ በይንኻ ይግባእካዩ ካልእ ማንም ኣይወስዶን ሃሌሉያ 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 Hallelujah. سمايات زفانكا مثلي وانت خليت مركزي يجري غاية مركزي يجري غاية باستنفاس أفنجاخة ما يديغو مرو عزيومي بيروغا عزيومي بيروغا كبري نغد وسن أبافنا يدك غا تبكالونا كبري نغد وسن أبافنا يدك غا تبكالونا تغبر لغويتا كبري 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 نعاقا يقول أملاخنا نعاقا كبري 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 نعاقا يقول يسوس نعاقا كبري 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 نعاقا كبري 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 نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا كبري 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 نعاقا يكون أملاخنا كبري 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 نعاقا يكون يسوس نعاقا كبري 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 نعاقا كبري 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 نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري هاليلويا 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 كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا كبر غاني غالي مسكنا غانتيرو مشي عينيري كبر غاي مكالي فتاري بين غاي غمو كبر غاكي وزين قالي عيبك عين معلم عيبك عين
كبر غاسن أغا موسانا سخادا ما يجارت ويتان خبرخا كبر غاسن أغا موسانا سخادا ما يجارت ويتان خبرخا كبري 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 ناقا يكون أبلاغنا نحاقا كبري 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 ناقا يكون يسوس ناقا كبري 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 نعاقا كبري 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 نعاقا هاليلويا هاليلويا كبري ناقا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري ناقا هاليلويا وكبري نعاقا انت نز يسوس هاليلويا جبجبات اللوو كبر اللوو هاليلويا عب سمايات كوينوم كله بلاغتي كبري كبري يبلو كبري كبري يبلو نحنا خي أمري هو بجيدنا ونوسغلو ونوسغلو مسكنا كيبلي تسبح عزتك زيمانا مزمورنا يغن خبرغا مسكنا كيبلي عزتك زيمانا مزمورنا يغن خبرغا كبري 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 ناقا يغن أملاخنا نعاقا كبري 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 ناقا يغن يسوسنا نعاقا كبري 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 نعاقا كبري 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 نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري هاليلويا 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 كبري نعاقا هاليلويا هاليلويا كبري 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 نعاقا يكون أملاك نعاقا كبري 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 نعاقا يكون يسوس نعاقا كبري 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 نعاقا كبري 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 هاليلويا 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 كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا هاليلويا كبري نعاقا هاليلويا كبر نعاقا يسوس هاليلويا أملاخ يلاليلو كل تجلبه إلا وينكا زيتفي كم جمال أي وسنك كانيو كونتات ياخا أملاخ وداجي وداجي تعبت قفاخا أملاخ وداجي وداجي تعبت
تعبت قرماخ عملاق يلن يلو كله تتلمه كلاوينك نيتفك كمه عيبسينك كانيو ونتات يخا عملاق وداجي تعبت قرماخا عملاق وداجي تعبت قرماخا وقت يا بهير كولينو عملاقيخا وقت يا بهير كولينو عملاقيخا سماي من كيف تركا آخرا كي تولدين قام زلالم عملاقيخا سماي من كيف تركا آخرا كي تولدين قام زلالم عملاقيخا قام زلالم عملاقيخا قام زلالم عملاقيخا قام زلالم عملاقيخا بزلالم عملاقيخا قام زلالم عملاقيخا بزلالم عملاقيخا وقت يا بهير كولينو عملاقيخا وقت يا بهير كولينو عملاقيخا سماي مدر كيف تركا آخرا كي تولدين قام زلالم عملاقيخا سماي مدر كيف تركا آخرا كي تولدين قام زلالم عملاقيخا قام زلالم عملاقيخا بزلالم عملاقيخا قام زلالم عملاقيخا بزلالم عملاقيخا تبشابا زلو نزي يسوس هاليلويا እቶም ልዕል ዝብሉ ዝመስሉ ስልጡናት ተተያኻኽቡ ምስ ኩሎም ጣዖታት ክመስሉኻ ኾነ ወይ ክበጽሑኻ ኣይክእሎም ክዳረጉ ንኽብሪ ግርማኻ ኣይክእሎም ክዳረጉ ንኽብሪ ግርማኻ እቶም ልዕል ዝብሉ ዝመስሉ ስልጡናት ተተያኻኽቡ ምስ ኩሎም ጣዖታት ክመስሉኻ ኾነ ወይስ ክበጽሑኻ ኣይክእሎም ክዳረጉ ንኽብሪ ግርማኻ ኣይክእሎም ክዳረጉ ንኽብሪ ግርማኻ ወእግዚአብሔር ክወለዱ አምላኺኻ ወእግዚአብሔር ክወለዱ አምላኺኻ ሰማይ ምድርን ከይፈጠርካ አኽራን ከይተወለደ ካብ ዘላለም ንዘላለም አምላኺኻ ሰማይ ምድርን ከይፈጠርካ አኽራን ከይተወለደ ካብ ዘላለም ንዘላለም አምላኺኻ ካብ ዘላለም አምላኺኻ ንዘላለም አምላኺኻ ካብ ዘላለም አምላኺኻ
أملاخيخا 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 نزلال أملاخيخا هاليلويا هاليلويا يلليلو كله تتلمه إلا ودنكا هيتفك انقمه عيوسنك كانيو كونة تابنعها أملاك وداتي وداتي تعبت قرماها أملاك وداتي وداتي تعبت قرماها أملاك يلليلو كله تتلمه تلاوينتك نيتبك انقمه عيوسنك كانيو كونتاتنا الله وداتي وداتي تعبت قرماها أملاك وداتي وداتي تعبت قرماها وتيابير كاولنو نولنو أملاخيخا وتيابير كاولنو نولنو أملاخيخا سماء المدر كيف تركا أمنا كي تولدي قام زلالم زلالم أملاخيخا سماء المدر كيف تركا أمنا كي تولدي قام زلالم زلالم أملاخيخا أملاخيخا كاب زلالم أملاخيخا أملاخيخا زلالم أملاخيخا أملاخيخا كاب زلالم أملاخيخا أملاخيخا زلالم أملاخيخا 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 أملاخيخا كاب زلالم أملاخيخا أملاخيخا زلالم أملاخيخا أملاخيخا كاب زلالم أملاخيخا أملاخيخا زلالم أملاخيخا هاليلويا أملاخيخا خاب زلالم زلالم جزي زي درتك هاليلويا أملاخيخا كاب زلالم أملاخيخا أملاخيخا نزل آلم أملاخيخا أملاخيخا كابز الآلم أملاخيخا أملاخيخا نزل آلم أملاخيخا هاليلويا بين خايخا أملاخ بين خا كبرغ توسد بقع زخونك هاليلويا هاليلويا بين خا كبرغ توسد زقباك هاليلويا هاليلويا كبري زقباك كبري زقباك كبري زقباك እግዚአብሔር በይንኻ ይኻ ሞገስ ዝግ
ዝግብያካ ሞገስ ዝግብያካ ሞገስ ዝግብያካ እግዚአብሔር በይንኻ ኢኻ ስግደት ዝግብያካ ስግደት ዝግብያካ ስግደት ዝግብያካ እግዚአብሔር በይንኻ ኢኻ ክብሪ ዝግብያካ ክብሪ ዝግብያካ ክብሪ ዝግብያካ እግዚአብሔር በይንኻ ኢኻ ሞገስ ሞገስ ዝግብያካ ሞገስ ዝግብያካ ሞገስ ዝግብያካ እግዚአብሔር በይንኻ ኢኻ ዕልልታ ዝግብያካ ዕልልታ ዝግብያካ ዕልልታ ዝግብያካ እግዚአብሔር በይንኻ አምልኮ ዝግብያካ አምልኮ ዝግብያካ አምልኮ ዝግብያካ እግዚአብሔር በይንኻ ኢኻ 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 ሃሌሉያ ክብሪ ኩሉ ነዚ እግዚአብሔር ይኹን ሃሌሉያ
ጸኒሑ እቸም ንኣምላኽ ከተገልግል ካብ መድረኽ ክዲብ ኮለኻ ስማዓካ ፍርሓት ክነግረኩም ኣይከልኒ ኣነ ኣብ ልበይ ደሎ ማለት እዩ ምክንያቱ እግዚኣብሔር ክሳዕ ክንድዚ ዓብ ኣምላኽ ነዚ ዓብ ኣምላኽ ድማ ንዕኡ ከተገልግል እግዚኣብሔር መስገን ዕድል ምርካብ it is a big privilege for me ማለት እዩ ስለዚ ንኣምላኽ ኣዝየ መስግኖ ከምኡ እየ ድሓስብ ነይረ ማለት እዩ ምክንያቱ ሓደ ጊዜ እንዝምሮም እንብሎም ቃላት ከም ልምዲ ኖርማል ኮይኖም ክስምዑና ይኽእሉ እዮም ኣብቲ መንፈሳዊ ምስጢሮም እንተዳርኢናዮም ግን ሓደ ጊዜ ልዕሊ እምሮኻ እዩ እግዚኣብሔር ካብ ዘለዓለም እንድሕር ኢልናሲ ቅድሚቲ ምድሪ ዝተመስረተትሉ እዩ ምክንያቱ ከምኡ እዩ ሓቂ በቆፃፅራ ናይ መጽሓፍ ቅዱስ እንተዳ መፂናሲ ከባቢ 6000 ዓመት ኢና ንቆፅር ዘለና ማለት እዩ ኮላይ ከዓ ንዘለዓለም እዩ ከዓ ኢሉ ድማ ማለት እዩ ኣብዚ መንጎ 6000 ዓመት ክንደይ ሰባት ነይሮም ክንደይ ሰባት ሓሊፎም አንተይ ዶክተር ጆን ነገረና ነይሩ ክንደይ ሰባት እዮም ሓሊፎም እዚ ሁሉ ግን ልዕሊ እምሮና እዩ በቃ እዚ ኣምላኽ እዚ ግን በቲ ሓደ ወገን ቀዳማይ ካብ እምሮና ወፃእ ዝኾነ ናቱ ውሉድ ክንከውን ገይሩና I don't have answer ብዛዕባ እዚ ነገራት እዚ ማለሲ ከመይ ገይሩ ከምኡ ኮይኑ ግን ኢሉና መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ዝበለና ግን ከምኡ ንቕበሎ ማለት እዩ ካልኣይ ካእሱ ከይኣክል ከዓኒ ንዕኡ ከነገልግል ከዓ ገይሩና ማለት እዩ ስለዚ ከም ቀሊል ነገራት ኣይንርአዮ እዚ ነገራት እዚ ንሱ ዓብ ኣምላኽ ከምኡ ኢሎም ኣለዉ ዘመርቲ ክሳዕ ክንድዚ ዓብይ ከለኻ ኢሎም ክሳዕ ክንድዚ ዓብይ ክነሱ ንዓና ግን ውሉዱ ገይሩና ክብርና ኣምላኽ ይኹን ተኺልና ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና ንእሽተይ ጸሎት ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ልዑልን ቅዱስን ዘላለማውን ዝኾንካ ብሩኽ ሰማያዊ ኣቦ ተመስገን ነመስግነካ ኣለና በዛ ሰዓት እዚኣ ላውነትካ ፈሊጥናን ተረዲእናን ዕቤትካ ከኣልነትካ ስልጣንካ ተረዲእና እግዚአብሔር ኣምላኽ በቲ ንስኻ ዝሃብካና መንገዲ ንዓኻ ክንረኽበሉ ንኽእል ጸሎት ኣቢልና ናባኻ ንቐርብ ኣለና እሞ ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ኣምላኽ በዛ ሰዓት እዚኣ ስምረትካ ማእኸልና ክኸውን ንጽሊ ብፍርሓትን ብርዓድን ናብ ቅድሜኻ ንቐርብ ኣለና ብዛዕባኻ ክንብል ብዛዕባኻ ክንዛረብ እግዚአብሔር ኣምላኽ ብቕዓት ይብልና ሰባት ምዃንና ይርዳእና እዩ ናኸ ዕድል ሂብካና ጸጋኻ በዚሑልና ስለዚ ግሩም ዝኾነ ጸጋ ኣዝየ መስግነካ ኣለኹ ድማ እግዚአብሔር ኣምላኽ ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብ ህላውነትካ ዝተልዓለ ስምረትካ ካብ ስምረትካ ዝተልዓለ ድማ ብናይ መጋቢነት መንፈስካ ንስኻ ማእኸልና ክትግለጽ ንጽሊ ኣለና ኩሉ ስለ ትገብር ኣዝና ነመስግነካ ክብሪ ድማ ንህበካ ኣለና ብጎይታናን ብመድሓኒናን ብኢየሱስ ክርስቶስ ሽም ኢልካ ኣሜን ክብርና ኣምላኽ ይኹን ሎማዓልቲ ካብቲ ናይ ዝሓለፈ ዝነበረ ትምህርትና ካብኡ ኣይኮንናን ክንመሃር ኣርእስቲ ናይ ትምህርተይ ንኣምላኽ ብህይወት ምንባር ዝብል ወይ ድማ ብህይወት ምንባር ዝብል ኣርእስቲ ኢና ክንርኢ መበገሲ ተቕሰይ ኣብ ገላትያ ካልኣይ ምዕራፍ ካብ 19 ስጋዕ 21 ደሎ ሓሳባት ከነንብብ ኢና ብሓደ ኮይና እሞ ብድሕሪኡ ሽዑኡ ገለገለ ሓሳባት ነቲ ኣብኡ ደሎ ሕጥቦ ጽሑፍ ኣቑሞሞ ደለዉ ሓሳባት ገለገለ ንዓቶም እንዳርኣና ክንከይድ ኢና ናይቲ ሓሳብ ወይ ድማ ኣብቲ ሕጥቦ ጽሑፍ ደሎ ናቱ ትርጉም ምስ ህይወትና መወዳእታ እናገናዘብና ድማኒ እግዚአብሔር መስገን ሎሚ ንህይወትና ዝኸውን ምህሮ እግዚአብሔር ክዛረበና እዩ ይሓስብ ከምዚ ይብል ሐዋርያ ጳውሎስ እዚ ክዛረብ እንከሎ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ገዛ ርእሱ እዩ ዝዛረብ ምክንያቱ ኣብቲ መጀመርታ ነዚ ክጅምር እንከሎ ኣነስ ዝብል ሓሳባት ተዛሪቡ ስለ ዘሎ ብዛዕባ ገዛ ርእሱ ይዛረብ ኣነስ ንኣምላኽ ብህይወት ምእንቲ ክነብር ካብ ሕግስ ብሕጊ ሞትኩ ምስ ክርስቶስ ተሰቐልኩ ግናኸ ክርስቶስ እዩ ኣባይ ዝነብር ዘሎ እምበር ደጊማና ኣይኮንኩን ዝነብር ዘለኹ እዚ ሕጂ ብስጋ ዝነብሮ ዘለኹ ድማ ብእምነት በቲ ዘፍቀረኒ ምእንታይ እውን ነፍሱ ዘሕለፈለይ ወዲ ኣምላኽ ዝነብር ዘለኹ ጽድቂ ብሕጊ እንተዝኸውንሲ እምበኣር ክርስቶስ ንኾንቱ እዩ ዝሞተ ኣነስ ጸጋ ኣምላኽ
ኣይንዕቕኒ ኢሉ ኣብዛ ሕጥቦ ጽሑፍ ተሃር እስቲ እንተ ዳርኢናያ ክጅምር እንከሎ እቲ ቀንዲ ዓላማ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ገዛ ርእሱ ዝዛረቦ ዘሎ እንታይ እዩ ድብል ዘሎ እንተ ዳኢልና እዚ ኩሉ ፍጻመታት ኣብቲ መንጎ ዘሎ ወይ ድማ ድሕርታ ነታ ርእስቲ ወኪላ ደላ ቃል እዚ ተዛረቦ እዚ ብምልኡ ዝተፈጸመስ ሓንቲ እያ እታ ትርጉማ ወይ ድማ እታ ሚስጥርሲ ሓንቲ እያ ንሳ ድማ ኣነ ንኣምላኽ ብሂወት መታን ክነብር ታስ ዋይታ ርእስቲ መሪፅና ደልና ይኹም ኣሎም ኣነስ ንኣምላኽ ብሂወት ምእንቲ ክነብር ምስ በለ ዳሕራይ ሽዑ እቲ ምእንቲ ድብል ሓሳባት ከምዚ ኩሉ ግዜ ንገልጾ እቲ መስተጻምር ወይ ድማ እቲ ኮንጃክሽን እንድዩ ድሕሪኡ እቶም ኣብኡ ደለዉ ግን ነዚ ነገራት እዚ መታን ክኸውን ወይ ድማ ናብዚ ብቕዓት እዚ መታን ክበፅሕዮም እዚ ነገራት እዚ ኮይኖም ወይ ድማ እዞም ነገራት እዚኦም ኮይኖም ዝብል ሓሳባት ይደለዎ ማለት እዩ መጀመርታ ኣብዚ ሓሳባት እዚ ክንሪኦ ድደሊ እንታይ እንተ ዳኢልና ህይወት ማለት እንታይ ማለት እዩ ኣብዚ ሐዋርያ ጳውሎስ ዝዛረበሉ ደሎ ህይወት እንታይ እዩ ብፍላይ ከኣኒ ኣብዚ ጽሑፍ እዚ እንተ ዳርኢናዮ ሓደ ነገራት ተዛሪቡሎ እዚ ምንባር እዚ ዝዛረቦ ደሎ ቅሲ ኢለ ከረዳእኩም ክፍትነ እዚ ምንባር እዚ ወይ ድማ ብህይወት ንኣምላኽ ምንባር ምእንቲ ክነብርሲ ኢሉ ዝዛረቦ ደሎ ንዕኡ ንክኸውን ወይ ድማ ናብዚ ዝዛረቦ ደሎ ለበል ወይ ድማ ደረጃ ወይ ድማኒ ስታተስ ወይ ድማ ቦታ ናብዚ ቦታ እዚ ንክበፅሕሲ ድሕሪ ሓደ ፍጻመ እዩ ናብዚ ነገራት እዚ በፂሑ ከምኡ ይድብል ደሎ ሐዋርያ ጳውሎስ ናብዚ ነገራት እዚ ንምምፃእ ናብዚ ቦታ እዚ ንምእታው ዝተፈጸመ ፍጻመ ኣሎ ስለዚ ዝሕጅብ ዝዛረቦ ደሎ ድሕሪ ሓደ ፍጻመ ዝኾነ ነገራት እዩ ምክንያቱ እንታይ ኢሉ ሎ መሲልኩም ምእንቲ ክነብርሲ ካብ ሕጊ ብሕጊ ሞትኩ ዝብል ኣለዎ ምሽ ሓቂ ካብ ሕግስ ብሕጊ ሞትኩ ሕጂ ቀላል ናብቲ ክስታይና መታን ክንመፅእ ካብ ሕግስ ብሕጊ ምስ ሞትኩ እንታይ ኮይነ ድብል ደሎ ማለት እዩ ንኣምላኽ ብሂወት ናብ ምንባር መፅአ ይድብል ደሎ ማለት ኣነስ ንኣምላኽ ብሂወት ምእንቲ ክነብርሲ ካብ ሕጊ ብሕጊ ሞትኩ እንተ ደኣ ኢሉ ሕጂ ቅድሚ ሕጂ ዝነበርክዎ ህይወት ንሱ ኣይኮነን ሕጂ ዝዛረብ ደሎ ማለት ሕጂ ጳውሎስ ብዛዕባ እዛ ህይወት እዚኣ መታን ክትርዳእና ፅቡቅ ጌራ ጳውሎስ ከም ሰብ ነምፃዮ እዚ ሕጂ ዝዛረቦ ደሎ ስታተስ ድሕሪ ሓደ ፍጻመ እዩ ንብል ኣሎና እዚኣ ሕጂ ዝተዛረብናያ ጥራሕ ደይኮነ ኣብ ውሽጢ ከዓ ዝተዛረቦም ቃላት ከዓ ካልኦት ኣለዉ ናብዚ ስቴጅ እዚ ዘብፅሕዎ ወይ ድማኒ እዚ ነገራት እዚ ምስ ተፈፀመ እዩ ነዚ ነገራት እዚ ኮይንዎ ምእንቲ ድብል ነገራት ስለ ደለዎ ስለዚ ጳውሎስ ከም ሰብ እንድሕር ኣምፂናዮ እምበኣር ጳውሎስ ቅድሚ ናብ ጎይታ ምምፁ ቅድሚ ብዛዕባ ናይ መስቀል ምህሮ ምፍላጡ ዝነበሮ ህይወት ኣብታ ሻዕ ምዕራፍ ግብረ ሐዋርያት ጽቡቕ ገይሩ ይነግረና እዩ ንክርስቶስ ዘይፈልጥ ንክርስቶስ ከም መሲሕ ዘይቅበል ንክርስቶስ እቲ ክመፅእ ዘለዎ ወዲ ኣምላኽ ንሱ ምዃኑ ዘይቅበል ብናይ ኣይሁድነት ናብራን ብናይ ኣይሁድነት ምህሮን ዝነበረ ሰብ እዩ ስለዚ ናይ መስቀል ምህሮ ፈፂሙ ኣይተረድኦን ግን ከም ሰብ ኮይኑ ግን ኣብ ምድሪ ሳስተይን ዝገብር ዝነበረ ወይ ድማ ከም ሰብ ግን ኣብ ምድሪ ዝነብር ዝነበረ ሰብ እዩ ኣብ ወዲ ክንደይ ዓመት እንከሎ ነዚ ናይ መስቀል ምህሮ ወይ ድማ ምድሓን ብክርስቶስ ዝበሃል ነገራት ነዚ ሕጂ ዝገልጾ ዘሎ እዚ ነገራት እዚ ምስ ተፈጸመ ናብዚ ነገራት እዚ በፅሐ ዝብሎ ደሎ ምህሮ ናይ ፀጋ ኣብ ክንደይ ዕድመ ከሎ ተረዲእዎ ዊዶኖ ግን እኹል በፅሒ ከም ዝነበረ ኣብቲ ግዜ እቲ ከዓ ንማሕበር ክሳዕ ዘሳድድ ክሳዕ ክንዲ ዝሓላፍነት ዝነበሮ ሰብ እንተ ደኣ ኮይኑ ኣዝዩ እኹል ሰብ ነይሩ ማለት ክሳዕ እዚ ግዜ እዚ ሕጂ ብሂወት ኣይነበረ እንድዩ ኖ ነይሩ ባ ህይወት ድብሎ ደሎ ንሱ ካሊእ እዩ እዚ ሕጂ ህይወት ድብሎ ደሎ ከዓ ካሊእ ይገርም ሕጂ እንታይ ማለት እዩ ምዃነ ይዛረብ ከም ዘለኹ ብሂወት መታን ንኣምላኽ ብሂወት መታን ክነብር እዚ ነገራት እዚ ምስ ተፈጸመ ናብዚ ስቴጅ እዚ ወይ ድማ ናብዚ ስታተስ ዝኣትየ እንድሕር ኢሉ እዚ ሕጂ ቅድሚኡ ዝነበሮ ነገራት ብሂወት ኣይነበረን ማለት እዩ ይርዳእና እዩ መባእታዊ ትምህርቲ ክርስትና ስለ ንመሃሮ ንዓኻትኩም እዚ ሓድሽ ኣይኮነን ግን እዚ ጉባኤ እዚ ከዓ ብዙሕ ሰባት ሒዙ ስለ ዘሎ ከዓኒ ንሓደ ጥራሕ ኣይኮንና ንዛረብ ዘለና ሃገር ሰላም ካብ መሰረቱ ክንከይድ ስለ ዘሎና እዩ ስለዚ ህይወት ድብሎ ደሎ እምበኣር ኣብዚ እንታይ እንተ ደኣ ኢልና ናይ ኣምላኽ ህይወት እዩ ዝዛረብ ደሎ ዳሕራይ ፅቡቕ ጌርና ክንሪኦ ኢና
እዚ ዘዊ ትብል ወይ ድማ ኣብቲ ናይ ቋንቋ ጽርኢ እታ ዘዊ ትብል ወይ ድማ እታ ህይወት ኣምላኽ ኢልዋ ደሎ ማለት እዩ እዚኣ ትርጉማ ምስ ኩሉ ሓፈሻዊ ድህሰሳ ናይ መጽሓፍ ቅዱስ ብፍላይ ከዓ ህይወት ትብል ነገራት ክንሪኣ እንከለና እንታይ ኣታ ትርጉማ ወይ ድማኒ እንታይ ኩነት ምስ ተፈጸመ እዩ እዚ ናይ ኣምላኽ ህይወት ኣባና ዘሎ ወይ ድማ ኣብኡ ዘሎ ዝበሃል ሰብ እንተዳኢልና ህይወት ማለት እንታይ ማለት ተዳኢልና ሕብረት መንፈሳዊ ህላወ ሰብ ናይ ሕብረት መንፈሳዊ ህላወ ኣካል ናይ እግዚአብሔር ምስ መንፈሳዊ ህላወ ሰብ ማለት እንታይ ማለት እዩ መንፈሳዊ ህላወ ሰብ ሕብረቱ ምስ ህላወ መንፈሳዊ ኣካል ዘለዎ እግዚአብሔር ሕብረት ከም ዘይነበሮም ቅድሚ ኢየሱስ ክርስቶስ ምምፁ ቅድሚ ኢየሱስ ክርስቶስ ምማቱ ቅድሚ ኢየሱስ ክርስቶስ ምስቃሉ ሕብረት ከም ዘይነበረ ነዚ ነገራት ዘርእየና ብዙሕ መጽሓፍ ቅዱሳዊ ጥቕስታት ክንጠቅስ ንኽእል ኢና ንምሳሌ ንባዕሉ ብዓንዳ ርእሱ ብስእላዊ መግለጺ መጋረጃ ቤት መቅደስ ኣብ ተዘርጊሑ ምህንባሩ እዚ ነገራት እዚ እንታይ ይደርእየና እንተዳኢልና ኣብ መንጎ እግዚአብሔርን ኣብ መንጎ ሰብን ፍልልይ ከም ዝነበረ ዘርእየና እዩ ስለዚ ሰብን እግዚአብሔርን እቲ ሓቀኛ ዝኾነ ሕብረት ኣይነበሮምን ማለት ህይወት ኣምላኽ ኣብ ሰብ ኣይነበረትን ማለት ስለዚ ሓደ ነገራት ምስ ኮነ ብህይወት ወይ ድማ ናይ ኣምላኽ ህይወት ረኺበ ናይ ኣምላኽ ህይወት ረኸብ ኩሉ ከዓ ንኣምላኽ ብህይወት መታን ክነብር ይድብሎ ዘሎ እምበር ድሕሪ ሓደ ፍጻመ እዩ ማለት እዩ ኣብ ዳሕራይ ክነግረኩም ብህይወት ምህላውን ብህይወት ምንባርን ክልቲኦም በበይኖም ኣርእስቲ ሐዋርያ ጳውሎስ ዝዛረቦ ዘሎ ሕጂ ብዛዕባ ብህይወት ምዃን ኣይኮነን ብዛዕባ ብህይወት ምንባር እዩ ዝዛረብ ዘሎ ናይ ብህይወት ምንባር መሰረት ግን ብህይወት ምህላው ህይወት ከይረኸበ ሰብ ብህይወት ክነብር ኣይከለን መጀመርታ ክፈልጦ ዘለዎ እንታይ እንተዳኢልና ብህይወት ምህላዊ ናይ ኣምላኽ ህይወት ምህላዊ ናይ ኣምላኽ ህይወት እንተደኣ ከም ዘለዎ ሰብ ተረዲኡ ኦኬ እዚ ነገራት እዚ ከዓ ርትዒ እንተደኣ ሃልይዎ ንሱን ህይወት ዘይረኸበ ሰብን ክልቲኦም ብመጽሓፍ ቅዱስ መሰረት ቃል እግዚአብሔር ብዝዛረቦ ፈጺሞም ፍልልይ ከም ዘለዎም ይርድኡ እዩ ካብዚ ምርዳእ እዚ ድማ እዩ ከምቲ ንሳቶም ክነብርዎ ዘለዎም ኣነባብራ ዘይነብር ስለምንታይ እንተዳኢልና ህይወት ስለ ዘላ እዚ ሐዋርያ ጳውሎስ ዝዛረብ ዘሎ እንታይ እንተዳኢልና ኣነ ንኣምላኽ ብህይወት ምእንቲ ክነብርሲ ካብ ሕጊ ብሕጊ እንታይ ገበርኩ ኢሉ ሞትኩ ስለዚ እቲ ብህይወት ድብል እምበኣር ነዚ ነገራት እዚ እዩ ዝነግረና ንምሳሌ ሓደ ነገራት እንተዳርኢና እዚ ዳርጋ መብዛሕትና ብዙሕ ግዜ ክምህር ከለኹ ዝተዛረብኮ መጽሓፍ ቅዱስ ብመንፅር ህይወት ኩላትና እቲ 4 ክስታይ ንፈልጦ ኢና ነዊሕ ግዜ ከዓ ኣብዚ ስለ ዝተዛረብና ሓቂድ ሃገር ሰላም መጽሓፍ ቅዱስ ብመንፅር ህይወት 4 ምቃል ግዜ ከም ዘለዎ ብዙሕ ግዜ ተዛሪበ ኣለዎ እዚ ዝሰማዕኹም እንታይ ይባረኩ ስለዚ ክንዛረብ እንከለና እምበኣር ኣበይ ናይ ስቴጅ ወይ ድማ ኣበይ ናይ ምቃል ግዜ ኢና ንዛረብ ዘለና እንተዳኢልና ሕጂ ብዛዕባ እቲ 4ይ ምቃል ግዜ ኢና ንዛረብ ዘለና ወይ ድማ ሰብ ብክርስቶስ ህይወት ኣምላኽ ዝረኸበሉ ስቴጅ እዩ ጳውሎስ ዝዛረብ ዘሎ ማለት ቅድሚ እዩ ዘሎ ሳልሳይ ምቃል ግዜ ከዓኒ ህይወት ናይ ክርስቶስ ጥራይና ከም ሰብ ንርኢ ወይ ድማ ህይወት ኣምላኽ ዝነበረቶ ኢየሱስ ክርስቶስ ጥራይና ንርኢ ማለት ካልኣይ ምቃል ግዜ መፂና ክንዛረብ ከለና ከዓ ካብ ዘፍጥረት ሳልሳይ ምዕራፍ ስጋዕ ምምፃእ ናይ ኢየሱስ ክርስቶስ ከዓ ሰብ ብምሉኡ ኢንክሉዲን እስራኤላውያን ኣብ ምንታይ እዮም ነይሮም ኣብ መንፈሳዊ ሞት ታስዋይ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ እንከሎ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ፍቅዲ 20 እንታይ ኢልዎም ኣነ ህያው እየ ኢልዎም ሓቀይ ንስኻትኩም ከ ህያዋን ክትኮኑ ኢኹም ኣነ ህያው እየ ንስኻትኩም ህያዋን ክትኮኑ ኢኹም ማለት ሕጂ እንታይ ማለት ተዳኢልና ህያዋን ኣይኮንኩምን ማለት ምክንያቱ ሮሚ 5 ምዕራፍ እንታይ ድብለና ካብ ኣዳም ኣትሒዙ ድማ ሞት ናብ ኩሉ ሰብ እንታይ ገበረ ሓለፈ ስለ ዝብለና ማለት ስለዚ ንስኻትኩም ህያዋን ኣይኮንኩም እንተዳኢልዎም እምበኣር ህይወት ድሕሪ ሓደ ፍጻመ እያ ትመጽእ ይድብሎም ደሎ ማለት ነዚኣ ክዛረበና ከሎ ኤፌሶን ከምዚ ኢሉ ተዛሪብና ኣሎ ብፍላይ ኤፌሶን ካልኣይ ምዕራፍ ከምዚ ኢሉ ተዛሪብሎ ምሽ ንሕና ቀደም ከም ንብረት እዚ ዓለም እዚኣ ከምቲ ሕጂ መንፈሱ ኣብቶም ደቂ ዘይምእዛዝ ዝገብሮ ዘሎ ሓለቓ ስልጣናት ኣየር ተመላለስና ምስ በለ እንታይ ኢሉ ብበደልናን ብኣበሳናን ምውታት
كلنا بس كريستوس كن دحراي انتاي جبرنا ياوان جبرنا افيسون كلاي معرف ديو كزارب كل خا انت تابع ازف قرنا عباي فقرو نعنا بدلنا موتات كل الناس مس كريستوس ياوان جبرنا سزتي هيوت يلو حج تزارب ودلهم بار ازي ستيج زي بزعبا هيوت املاخ يتزارب دلو بزي اسك خجمر كنغركم احواتي بزي اخجم مغنياتهم مردا رتعي تبرهان مسرخب كايو نكايدا خا ناي مقيار تخلو سلازلو حدا السب لقيت يسوع كريستوس كم ناي بحت مدحن غيرو زي تقبلوا السب امصو بسيلي راي حدا السب كان لقيت يسوع كريستوس كم ناي بحت مدحن غيرو استقبلوا حدا خبز غباء زغونه سب نمص مغنيات كلاتنا لقيت يسوع كريستوس كم ناي بحت مدحن غيرنا استقبلنا يا سبا سلازل نزوم كل تسبات تطوابيلكم كتريوم من كلهم ابزوم كل تسبات سب ام مخانم ولا حنت في اللي يله ابدغاوا اكلاتهم ولا حنت في اللي يله كتريوم من كلها ولا حنت في اللي يبلهم ابعلتاو نطفتاتهم وانينو من ابز غبرو وسبل نغرات بمول ولا حنت في اللي يله المصحف قدوس كم مصحف كم قال እግዚአብሔር غيرنا ندحر اميننا يوغنا مصحف قدوس كنغرنا كله نتا اماني هياوي نتدي امان ግን ህያው አይኮነን ይድሉ ጳውሎስ ኮሆም ይድሉ ድሕሪ ሓደ ፍጻመ ህያው መታን ከውና አምላኽ በህይወት መታን ከነብር እዚ ፍጻመ እዚ ተፈጽሙ ተዳይሉ ቅድሚኡ ህያው አይነበርኩን ማለት እዩ ስለዚህ ደሃን ጳውሎስ ኣብ ክልተ መቂልኩም ጳውሎስ ቅድሚ ጎይታ መቅባሉን ጳውሎስ ድሕሪ ጎይታ መቅባሉን ዝነበሮ ነገራትን ባር ተዳሪኹሞ ቶታሊ ፍልል ያለው ስለዚህ ቲ ቅድሚ ጎይታ መቅባሉ ዝገብሮ ዝነበረ ነገራት ዝኸዶ ዝነበረ አካይዳ ዝነበሮ ቅዲ አነባብራ በሙሉኡ ምክንያቱ እንታይ እንተዳይልና ምክንያቱ ትደለው ወስታተስ ትቦታዩ ትቦቱ እንታይ እንተዳይልና አሞት ዘሎ ሰብ ስለዝኾነ ከም አሞት ዘሎ ሰብ ክነብርን ክኸይድን ጉቡይ ስለምንታይ እንተዳይልና ህያው አይኮነን ህይወት ድረኸብኩ ግን ይድብል ዘሎ ሕጂ ህይወት ድረኸብኩ ግን ንአምላኽ በህይወት መታን ክነብር እየ ساين دون خيد ابدن بامنت كنمص كلنا كوني مغنياتو عالم اب كلتا دنب انديات تمقل سون كانت يم بحال تدايلنا ايداليست اند ماتيرياليست بحال حقي ابتي ايداليست بحال تكلنيا حقي زرخبو ايداليست لو يليون كاني حقي زي رخبو ايداليست خالو ويدما حساباوያን امنت አለውና ደብሉ ማለት ካልኦት ቤተ እምነታት ተዳሪኢናዮ አምላኽ ኢሎም ይአምኑዮም አመን ገድ ግን ስሑት ዝኾነ እምነት አለው ንሕና ግን ስጋ ሕጂ ከም ዝበጽሕናዮን ከም ዝተረዳእናዮን መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረና ግን ኣብዚ ደም በዚ ኮለና ግናት ሓቂ ዝረኸብናዮ ሰባት ኢና ቶም ካልኦት ከአንተ ያም ተዳይልና ነገራውያን እዮም ወይ ድማ ማቴሪያሊስት አምላኽ ድበሃል የለን ዝብሉ ሰባት እዮም ማለት ስለዚ ኣብ ክልተ ደንበ እያ ትምቀል ኣብቲ ደንበ ናይ አይዳሊስት ወይ ድማ ቶም ሓሳባውያን ድበሃል ወይ ድማ ንደይርአ ዝኣምኑ ዝበሃሉ ግን ታይም ተዳይልና ኩሎም ናቶም ናይ ገዛ ርእሶም በሚሊዮናት ዝቁፀር መፀውዒ ሃይማኖት ኣለዎም ዝኣምኑዎ ነገራት ኣለዎም ዘይርአዮም ዝኣምኑ ግን ሓቅን ሓሶትን ዝበሃል ነገራት ግን ኣሎ ማለት እዩ ንሕና ግና ነቲ ክርስቶስ ሓቂ ዝኾነ ዝረኸብና ሰባት ኢና ማለት ስለዚ ብዛዕባ እምነት ክንዛረብን ኮለና ንሕና መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረና ታይና ንኣምን ኣመንትን ዘይኣመንትን ዘብለና ነገራት ንሕና እኮ ነቲ ሓቂ ትክክል ጌርና ስለ ዝተረዳእናዮ መጽሐፍ ቅዱስ ከኣኹም ስለ ዝብለና ነቶም ካልኦት አምላኽ አለውና ኢሎም ወይ ድማ ባዕሎም ንገዛ ርእሶም አማልኽቲ ኢሎም ዝቆጽሩዎም ወይ ድማ ነቲ ትክክል አምላኽ ዘይፈለጥዎ ሰባት እኮ ንዕኦም ከይተረፍና ንሕና እኮ እንታይ ዳን ንብሎም ኣመንቲ ኣይኮኑን ኮይና ንብሎም ኣብቲ ውሽጢ ናይ አይዳሊስት ኣመንቲ ድበሃል ነገራት ዘይርአ ድኣምኑ እኳ ክነሶምሲ ንሕና ግን ነቲ ትክክል ስለ ዝተቐበልናዮ ንዓታቶም ግን ዘይኣመንቲ ኢና ንብሎም ማለት ነቶም ኣብ ጫፍ ጥርሲ ዘለዉ ዘይኣመንቲ ንብሎም ነቶም ሓቂ ዘይፈለጡ ግና ኣመንቲና ኢሎም ዝቆጽሩ ንዕኦም ከኣመንቲ ኮንኩም እንከኣንብሎም ንሕና ንገዛ ርእስና ክንቆጽራ ከለና ኣመንቲና ንብል እንታይና ግን ኣሚንና ዝኣመንናዮ እኮ እንታይ ድን ተዳይልና ንሕና ዘይርአ ነገራት ኢና ንኣምን መጽሐፍ ቅዱስ ብዛዕባና ዝብሎን ዝዛረቦን ከም ደለዎ ንቕበሎ ሰባት ኢና መጽሐፍ ቅዱስ ከምኡ ኢኻ እንድሕር ኢሉካ
كجمر كلها ما بقسنا تبخاسي أمان تدعونك يس أنا إزري أوزل له خدي كونسي مصحف قدس بلني يو يلك أخذ أمن مالك نجزع رسخهم يخاطر يا مالك أي آمين هذا جزء أبز تزاري بين يرد تزاربكم خنقركم أب كينيا أب قال أحوات أقل قروت مسكوتكس نعم قال أحوات كبت إلى غيره مالك حرا حنتي بيتسبنا يتهم بخدكم دماني كتبت إلى متى أقعد أم بنت في الحنيرة أخوينا مالتي يعني تشع أخيدين أوغندا خيد سلزقونكو ذا opportunity زي أخت حلفني يعيدولهن مالتي دي أمانيت مهنا خاص لزفلوت سا أمانيت ياكل إحنا هنا زي أمانيت تقول كلمة حق قدس كأصلين فلت نحجهم له كنكرك كحراي سجعيله بتاع نايبون كوينه مسكر الله جميرة مالتي نتعدل كتكمل لا خاص لزخي كحراي مسكر الله موني جن أمانيتي إلى استايس لا تكبر بزح تخرا خيرات مالتي أوكي دحين جي نتي امنة تبل نجارات نتنت إنه مو أمانيتي يخي أمانيتي شعو بو ملكي كستاي كنقبري لي مالتي حراي لازم تعمل أبرخت تاولا حراي أوكي مجمع حدا جيزي خلاتنا بموت كنا حلفينا بموت دي حلف سبيلا سازمنا الواش لو معلت انت تموتسي نابي يكون مخد كل حسبي لا مالتي سودا أملاخ فلت إلى بقى زيادات ترجمة مصحف قدس كنقرنا كله እምነት ግና ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ስለዝኾነ ርግጸኛ ክሳዕ ዘይኮንክ ግዜን ሰዓታትን ኣማኒት ኣይኮንክን ኢልያ ኣብ ቅድሚ ኣምላኽ ይነግረኩም ደሎ ሻዓ ጎይታ ተቐቢሉ የስ ኢላትና ማለት ስለዚ ሕጂ ኣማኒት ክትኮን ትደሊ ዲኽ እዋ ጸሊና ኣላ ጎይታ ተቐቢላ ኣብታ ገዛ ገዲፍ ያ ኸይደ ተሓሒዘ እዮም ማለት ታይፍልልና ይኹም زير أملاخ دبها لكم زلوا قال ملكوت أمنه ناي مصحف قدس حقي جنا أب أخم زتفت من أي جزء رأسها جنا يقبرتون لازم تم حق إذا ترد عنا نزيهم كم زيهم سبات كنبلن كلنا زيهم أمنتي قانوني نانبل لساتهم كن أمنتي إنا يوم أمنتي كلي ويد ما أمنتي دم بيوم دلوا جنت دايلنا أبدم بأيداليست يوم دلوا ويد ما بنجراوي يعني لهم سبات كفيلهم مم دلوا ويد ما بحسابه يعني زبهالو زي إذا عملوا زبهالو سبات دم بيوم دلوا مالد إحنا جنكم يقولنا ግን ዲና ንኹሉ መጽሐፍ ቅዱስ ዝዛረቦ ብዛዕባና የስ ኢና ምስቶም ዘኣመንቲ ቶታሊ ናይ ዶብ ፍልል ያለና ኢልና ዲና ንኣምን ንገዛ ርስና ግን ከምኡ ዲና ንሪኣ ግን መጽሐፍ ቅዱስ መሰረት ክንፍትሻ ግባእ ደይ ቱ ደይ ሐዋርያ ጳውሎስ that's what he said ኣዩ ሕጂኹም ድብላ ኣሎ ነዚኣ እዩ ዝዛረብ ሓደ ነገራት ምስ ተፈጸመ ናተይ ስታተስ ተቐይሩ እዩ تاي خوينه نا املاح بهيوت متان كنبر هياو خوينه هياو مخانو زفلط سب هياو مخانو زردو سب اب هيوتو زتفصم فصام بعين تسقو زيريو قال እግዚአብሔር ግን دزاربو نعو بامنه زتقبلو سب رايو هياو مخانو كم كالوت سبات تراسب كم زي كون زفلطان غزاروس اذا درخيت زدمايو نتي خنبرو زغبو انبابرا تا خغبرو زخل انت دايلنا خقيدو زخل اذا كن داي تو داي منياتو سبات على حدا غيزي تاي سلن خون انت دايلنا رسعت سلن خون على حدا غيزي مسكالوت سبات ولا حنت فللي كم زي بلنا نتوم نغويتا زي تقبل سبات ولا حنت فللي كم زي بلنا غيرنا خندي انا خلينا but we have a difference إيمو فللي هالون قاعد تفللي يوسي نايموتنا هيوتن فللي واقع بمخفى لزي تساقرنا أيوي ناي مسكل قعزو ناي مسكل هيوت ناي مسكل قانزا دحاتته كاب حد بوتانا بحد بوتا زي ساقر في السامي ገረመን ነገራትና ይተማልክ ነገር ኣብ ደገ ወጪና እንዳመስከርና ኩለና ኣነ ሓደ ሰብ ረኺበ ኣስላማይ
حراي بزعبا قويتا خمس كرولو جميع عاب سباي تكرمني شعور تايل يساينو about عيسى بات عيسى is a prophet نبي يليل عرفتي تزاربوا مقلص نغركم حراي دقرم يسوع كريستوس كو يلنا it is shame to say here بغنا حان تردون حراي لو ما نحن يسوع كريستوس كمن تاي كمن فلتو كمن تاي كمن قبلو مصحف قدوس نغيرو الناس يسوع كريستوس كو يلنا عيسى كو يلنا يبل عيسى كمان اني كال نغرات but why يسوع كريستوس نفس طبيبنت شعو غري من ማለት نت درس عهو نغراس اذكرون انسنعو عجي يسوع كريستوس كم مهانوس نورمالي نعاي ግን يسوع كريستوس كمو نخون زغبرو نغراتي ترديهم من لهم منيسو تاغيرون مسيلكم فقرو ان شيء تكيرو يسوع كريستوس سب مهان مالس كم يغيركم يهم املاح تبلو لك خمانا بلي لك خمانا سيتي لك خمانا صمي كم تصب زغبرو عينتنا وابرا خالوت كتزاربهم زيت دلي إيرتيد غبرون نورمال حق تفطرو كاخنو سمسي كوم محاليفو بجكا بحطيات بقول خمس خمانا لك كاتفتيني زغلو نابرا حليفوس التيميت كأنا مسكل كاترديهم من لهم ام مسكل كسكل زغبرو نغراتا وطقيسو سلازلو مالت ام مسكل كسكل كله كاترديهم من لهم اسقاقلو اسقاقلا باريا ايو تسقي افيسون حدا غيزي حاونا اير مخبرنا قولو صبوق غير غليصوني ملك باريا وسد رؤسو احسر سبون مسله بكل نبروت دما 5 كوين ترخبه زبلو روماويان ام مسكل ايقصعو ام مسكل زقصعو مركونيا وتادر اندحر كوين باريان اندحر كوين طراي مغنياتو ام مسكل مسقال هيوتكا ساعه حلف سقع 4 معالتي حتى كايخل مغنياتو قسيلو يدم كاستايز ناي سقياس دبحال بسيف ግን حنسا اندحر قريص كايو حلال ايريوني يسوع كريستوس انت داريهم مكو وعيلي مصحف قدوس تتصحف متان كفصم سلازلو ايو احطنتو سلازي تسبرا ترديهم من لهم سبرو يلوم مسموصو درو بعال سلازغونه يسوع كريستوس كن نفسه حليفا صنيحتهم ثم قالوت كن صنيحهم يم اوريدوم እንደገና سقيلوم بخونو خول ግን وعيلو እዩ اتمفل لا يزحاتتي ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ንምስትግጋር ነቶም ዝተቀበልዎ ናብ ሓደ ስታተስ መጽሐፍ ቅዱስ ክዛረበና ከለኹም ኢሉ ሮሚ 5 ምዕራፍ kom ኢሉ ተዛሪቡሉ ናብዚ ዘለናዮ ጸጋ ቡ እንታይ ዝረኸብና ኢሉ ምእታው ዝረኸብና ምእታው እስክበሉ ላይ ቦታ ግን ድሕሪ ሓደ ፍጻሜ ድሕሪ ዋጋ ዝሓትት ስቃይ ኣስዋይ ኮይ ካብ ሕግስ بحق مس منقليل مس كريستوس أحواتي we are not the same حديكون حدا خمسة يكون أنت العادي فلتنا تدع فلتنا دمائنا كم تنساتهم زنبرو نابرا كنبر زينا تدع حدا مهنا دي فلتنا كم تنساتهم زنبرو وعينة النبابرا كين نبر زدرخنا إن شيء تقبرنا تا أنت دعينا مردانا كم وايكم أولوس كم يدول دل نا أملاخ من أنتي كنبر كاب حقس بحق أنت هيقبر كيلو موتكو عبد الحراي كن رينا زنتاي مالتو مخانو مالتي صبق غيرو انت دا تردي ان شعو سازي زبزد زارو ودلم بارتا انت دايلنا بزعبا هيوت تا هيوت املاح ابا تعنتو يستقسكلكم تايلو تزاري بلو لمسيلكم انا هياو يمون نسخاتكم هياوان كتكوني خمس بلا بتا معلتتيا كمتا انا ابو دلو ابو دما اباي دلو نسخاتكم كابانا حدا كتكوني
ناب يونيتي أمسي أملاخ قوتا عندنا أنت تخفت إن كل دين مية الزارب دلو مملي سوي عندنا أنت تبرو زنا وجيزة نايتنا يتهيوت بالمتنتان بزح جيزة خستايش لز وسط لينا وايك هيني زي أنرادا نأملاخ بهيوت نمنبر كاب حجي بحج مومات مالت انتاي مالت بايزوي حوار باولوس كزارب كلوسي نأملاخ بهيوت متان كنبرس كاب حج بحج موت كويلو كاب حج بحج مومات مالت انتاي مالت بايزوي مومات مالت انتاي مالت انت دايلنا مومات مالت مفل لاي مالت ويد ما مفلاي مالت بقى بزي ايو حجي بزا بارتر ني دخيدلو بزي انا حز حجي موت مالت انتاي مالتي مفلاي مالت ويد ما مفل لاي مالت سيزي نأملاخ بهيوت متان كنبر كاب حجي بحق موتكو ويد ما بحق تفلالخو إلو يزاربالو مالتي حوار باولوس كابينا يحجي جا حوار باولوس يزاربو دلو تدارينا يو كابينا يحجي بايزوي نسب غلاتيا يزاربو مسلازلو ناي غلاتيا مصحف حفشاو تحستو موكاس كدليناي ديتاي لاي ناتونينا حوار باولوس كم غزا رؤسو ريفرنس بمغبار نابزي مردا ازخطوم زدلي دلو سب غلاتيا تاي سلازخوني ام مسيلمو ات مهرو صغا زبحال بيسوس كريستوس امين كا هيوت مركاب دبحال نغرات تقبيلهم موسي دحر غل اوان غنا ممهران حج مصيوم انت داداي تغزيركم وي دماني نا بروسليت انت دا زي مصيهم ايهوداويان انت داداي كوينكم اتي ناي مدحان بصحت وي دما ناي املاح ناي مخان انتاي دبحال مسل دبحال نغرات كهلوكم ايكلني مو حدا ستيب سغيركم سلازلكم من دحري تملسوا يميلهم دغملكم يا يميلهم مسيلكم نقول يسوع كريستوس كم ناي بحت مدحان يوم غيرهم تقبلهم امينهم باولوس كزارب كله زيوم هياوان يوم نيرهم بمنفس جميركم سي بسغادو خطفصمو تدليل لهم الو ابسال سايم عراف تزاريبهم سلادلو فقد حدا جمرن كله مليسو دماني صبق غيات غوي نيركم حجي دا من عاغتكم يلون تزاريبو مال زيوم بارنتايم كوينم مسيلمهم حجي تنغركم احزاب انديوم احزاب ني املاخ مسل ني املاخ نغرات كبصحوم تداخ خيل كوينو ايهودነት قبلوا خولو ايهودነት تقبلهم بروسليت هون دا بروسليت كوينم شعو يملكتهم مالت حجي حراي يسوع كريستوس ناتنا سلازغونه بسغا خباتاتهم سلازغونه تمدحان كان تسفا خاناتاتهم سلازغونه يسوع كريستوس مصيلو حجي يسوع كريستوس قبلوا انت دا خوينم حجي منغدا ايهودነት كختلو خلو مجمرت ايهود كونو خلو ايهود مسكونو يوم دحراي شعو نامنتاي دمصو ناب كريستنا خمصو زخول بتناتهم مغنياتو دترفوم ستيبال اوكي ስለዚህ ነዚህ ጎብሩን ተዳخو ኮይኖም ከአ መጽሐፍ ቅዱስ ከነገረና ሁሉ ተቀዳመይቲ አይሁዳውያን ዘብሎም ወይ ድማ ናይ አምላኽ ሰባት ዘብሎም ኪዳን እግዚአብሔር ከአግዝረቲ ስለዚህ ታይም ጎብሩ ደለው ማለት ክትግዝረለኩም የሚለው ስለዚህ ሐፈሻው ትሕስቶ ናይ መጽሐፍ ገላትያ ክንሪን ኮለና ብዛዕባ እንታይ ይድዛረብ ባርተን አይልና እትሕጊ ብዛዕባ ግዝረት ይድዛረብ ግን ሐዋርያ ጳውሎስ ادميقو نعو خزارب كله خاني غزره طرح دي يكون خاني انت دا انا بحق تمليسكم كله تحق دبلو خاخت فصمو يخو ميكائيل ومالو مالت حجي نعو موكسب بمغبار يدزارب دلو قاب حقس بحق موتكو يلو دزاربوم دلو مبار نزي موكسب بمغبار حجي دزاربوم دلو مالت اوكي زيان رايا رومي مسايمصو رومي سالساي معرا رومي سالساي معلا رومي سالساي معراف بجاهم تردوني هذا رومي سالساي معراف قال حق بحق موت كودي بالحسابات ما تنكر رومي سالساي معراف ابت موداتا دلحت وصحف كافقد 28 تايب المسيلكم كم بوي محبان دعا أبيالو إلو جميرو الجن من يدزاربهم دلون إسرائيلاوين ونياتو زحبنوا له نقرات اللهم
زحبنو لكل جزء نحنا على أبراهامنا نحنا جزراتنا إلهم يمدو حبنو نحنا خيدان أملاك خلونا إلهم يمدو حبنو كل جزء مالتي قنتي dispensation تمكال جزء قن تغيروا دحر موتن تنسعين هاي كريستوس قن تغيروا نزنا قرات زحجة هورا باولوس كزارب كله محبانكم دا أبي الله إلهم شو عند هاي المسيلكم تعرفوا إلهم بينا يحقي بحقي قبردو هيكونن بحق امنه دعاي ري والله بينا يحقي مسولاسي بحق قبردو يا هيكونن تايدا بحق امنه دعاي سلازي خاسب بزي قبر حقي بامنه كم تصدق نبلالو ناي ويس أملاخنا يا يهود أملاخ ترايدو أملاخ حساب سايكونن دو إتي رأيو حج نجزور كاب إمنت نزاي جزورون بإمنت زي تصدق أملاخ حدث لزخنة هو نه حساب بايلو تزاري كل تحقق دول حكي أبجيزيو أبجلمك الجيزيكو إتجزرت دبهال دقبر وزن نبوركو هم حزب أملاخ كوتيروم حكيده أم هذا مقال جزية مسمت أجن أواج بأواج كفرس لزلوا غير لزلوا تحج بحج تغير بمن تحجي تغير حج عم مسكال بعرت العيلنا إتي تدبريها أوكي إذا حج جن تأمنيها تأمن إن حركوين حج أنت يعلم مالتي دحري مؤمن زخون زتفت أما في تعمل له مالتي مخنياته إمنت نت تسفاز قبر نجر قص مقبار نايت زير نجر مردع سلزخونه تأمن أنت داخت كل كونكا زتفت أما في تعمل له مالتي نسون تا أنت دايلنا حجي أتي أمسكال زتجبرسي يسوع كريستوس نعوفة إموي نعوفة تبغى كل حجين عنا أنت يكون أنت دايلنا مبار نبحق إمنة تغيروا مالتي أتحقي قبري قن أنت يكون أنت دايلنا مبار فريسو سلازي خابزي تاي كويني يدبل دول حجي عم مسكل كاب حقي بحق انتاي غور كيلو موت تفلالينا وقالات يا دي هورا باولوس نتاخت متصلوا امنتنا تصبنا يلو حقيمش مغنياتو تصبيت نيرو مستردو يحجي باولوس زارب دلو عليه مغنيات مصحف قدس تزاربو نغركم زعبا زا غزرت زي اخ زارب كله مصحف قدس انتاي يدبلنا بتا ايد أبسقا تجبرا جزرت سكت تجبرا نبلسكي من يتجبرا إذا أبسقا تجبرا جزرت قدم زي جزرات كم تبهالكم تجبروا ذكروا ولا شيخ زارب كل يسوع كريستوس تجبر كل خاء نسخاتكم بسبب الناس سجوا تايكونكم يل تجزركم حجة جزرت بجبريز نبرسي أم مسكال جنا يسوع كريستوس بزفت أمه نعخاجن قال كوينو ترح مسمت أكا مسأمن كان تاي تقبرون ترى أيلنا أباها منفساو كون نتيه لو مالت سلازي خاب حق بحق تاي كوينا مالت تفلينا حجة هورا باولوس بلو دلو خاب حق بحق استفلوسي نعم لخ بهيوت متان كنبري إذا حقي خاب حقي مفلاي كأني نقول له هي أوان متان كقبر الناس لمن تاي ترى أيلنا هي أوان بمخنا أم لخ بهيوت متان كنبري رامك سم سازي تستاتس بعد نرأي أولوس نعمن توكل كوينو خزارب كله تفلالينا إنا إلو دزارب ودلو وتينا إنا أبكال أدراشها أبكال أبوتا إنا تاجرنا أتينا بين بتنا مسك السرح يدبل دلو كلاي حسابو خاطاي مسيلكم بزعبه حق حاتيات حق موتني زعبه حق حاتيات حق موتن رومي شامناي معرف نخيت بيناي تدايلنا خانه زيا خاني بحقي هيوت بحقي هيوت اسكم ساي كاب حقي اسكنبل
بحجس كنبل كلت حج له ማለት حق مش ካብ ሓደ ሕጊ ክትፍለይሲ ብኻልእ ሕጊ ይኻወፂ ይኻይድ ዛሬ ቆሎ እንታይ ይመስልኩም ሮሜ ሻምናይ ምዕራፍ ከምዚ ኢሉ እምበኣርሲ ሕጂ ነቶም ብክርስቶስ ኢየሱስ ዘለው ኮነኔ የብሎምን ሽዑራዩ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ሕጊ መንፈስ ህይወት ካብቲ ሕጊ ኃጢአትን ሞትን እንታይ ገይሩኒ ሓራ መውፃእ ካልእ ትርጉም እንታይ ማለት ምፍታሕ ማለት ምፍልላይ ማለት ኦኬ ምፍልላይ ማለት እዚ ሓራ ድብል ነገራት ኣብ ካልእ መዓላ ምስ ሓዳር ዝተተሓሓዘ ነገራት ተዛሪብዎሎም ድሕሪ ምፍልላይ ማለት ካበየና ይድብል ዘሎ ሕጂ መሲልኩም እቲ ሕጊ መንፈስ ህይወት ካብ ምንታይ ሓራ አውጪኒ ካብ ሕጊ ኃጢአትን ሞትን ወይ ድማ ካብ ሕጊ ሞትን ኃጢአትን ሓራ አውጪኒ ስለዚህ በአ ራእይ አፍታ ጠቅስና ሕጂ ንምጻ አፍታ ጠቅስና ንምጻ ታይሉ ተዛሪቡ ደሎ አነስ ንአምላኽ በህይወት ምእንቲ ክነብር እዚ ዝተፈጸመ ፍጻመ ንአምላኽ በህይወት መታን ክነብር ንአምላኽ በህይወት ምእንቲ ክነብር ካብ ሕግስ ብሕጊ እንታይ ኮንኩ ሞትኩ ብኸመይ ኮይኑ ምስ ክርስቶስ ተሰቀልኩ ምስ ክርስቶስ ብምስቃል በኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝፈጸመ ፍጻመ ካብዞም ሕጊ እዚኦም ዝበሃሉ ብኻልእ ሕጊ መታን ክንነብር እንታይ ኮይና እንተ ዳኢልና ተፈላሊና ሞት ማለት ምፍላይ ስለዝኾነ ካብ ሕጊ ብሕጊ ሙማት እንታይ ማለት ተዳኢልና ሲ ካብዚ ነገራት እዚ ካብ ሕጊ ሞትን ኃጢአትን ብሕጊ እንታይና ተፈላሊና ብሕጊ መንፈስ ህይወት ወይ ድማ ህያዋን ብምዃን ካብ ግብሪ ሕጊ ባዕልና ብንገብሮ ነገራት ዘድልየና ወይ ድማኒ ናብ አይሁድነት ዝመልስ ነገራት ኢሉ አው ጠቂስዎ ደሎ ኸ ካብዚ ነገራት እዚ ኸ ብምንታይ ተፈላሊና ኸ ብሕጊ እምነት ምክንያቱ ክልቲኡ ነገራት ክነግረው ኣብ ታሕቲ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኣሎ ኣብ ታሕቲ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ስምዑኒ እዚ ሕጂ ብስጋ ዝነብሮ ዘለኹ ድማ ብእምነት ትሪእዎ ኣለኹም ብምንታይ ብእምነት በቲ ዘፍቀረኒ ምእንታይ እውን ነፍሱ ዝሕለፈለይ ወዲ ኣምላኽ እየ ዝነብር ዘለኹ ጽድቂ ብሕጊ እንተዝኸውን እምበኣር ክርስቶስ ንኾንቱ እዩ ተሰቕለ ምስ በለ ኣነስ እንታይ ይገብር ነይሉ ጸጋ ኣምላኽ ኦኬ ጸጋ ማለት እንታይ ማለት ይልና ኣለና ናይ ሰብ እንኮላ ይድበሃል ደይብሉ ምሽ ሓቂ ኣምላኽ ጥራሕ ዝገበሮ ምሽ ኢልና እሱ ዘለዓለማዊ ምኽር ናይ እግዚኣብሔር ስለ ዝነበረ ምሽ ሓቂ ኦኬ ስለዚ ኣብታ መስቀል ዝተፈጸመት ፍጻመ እምበኣር ንርአያ ካብዚ ክልቲኡ ሕጊ ሞት ኣባና ሰርሕ ነይሩ ሕጊ ኃጢአት ኣባና ሰርሕ ነይሩ የስ እዚ ግብሪ ሕጊ ተባሂሉ ደሎ ኸኣኒ ኣብ ገለ ምቃል ጊዜ ናይ አይሁዳውያን ጠቕሞም ነይሩ ጽላሎታዊ መንገዲ ነይሩ ንዓና ኸኣ ይሕተተና ነይሩ ናብ ፕሮስሌት ክንመጽ እንተ ዳኣ ክንክእል ኮይና ከም ኣሕዛብ የስ ግን ኣብ ሓደ ምቃል ጊዜ እዩ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ክስቀል ከሎ ግን ካብዚ እንታይ ገይሩና ይድብል ደሎ ሕጂ ፈሊና ከሎ ሕጂ ብመኒና ተፈሊና ይድብል ደሎ መጽሓፍ ቅዱስ መሲላትኩም ፕሊዝ ተረዱኒ ብክርስቶስ ማለት እንታይ ማለት ተዳኢልና እምበኣር ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ብዝገበሮ ነገራት ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ብዝፈጸሞ ነገራት ኢየሱስ ክርስቶስ እንተ ዳኣ ፈጺሞ ኢየሱስ ክርስቶስ እንተ ዳኣ ገይርዎ ኣና ሕጂ እንታይ ይንገረና እንተ ዳኢልና እምበኣር ናይቲ ዝተፈጸመ ፍጻመ ቃል እዩ ድንገረና ናትና ግደኽ እንታይ እንተ ዳኢልና እምበኣር ነቲ ዝተነገረና ቃል እንታይ ንገብር ኣሜን ንብል ኣሜን ክንብል ከለና እንታይ ኢና ንብል ተዳኢልና የስ እዚ ነገራት እዚ ንዓዩ ተፈጺሙ ኣነ ከምኡ እየ ትብል ማለት ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝሞተሲ ካብ ሞት መታን ከውፃና እዩ ህያው ዝኾነ ኸኣኒ ህያዋን መታን ክገብረና እዩ ንዓና ብቃል መልክዕ ዝፍጻመ እዚ ክንገረና ከሎ ሕጂ ንስኻ ሞይትካ ኢኻ ህያው ኢኻ እዩ ይንገረካ ማለት ሽዑ ንስኻ ናብ ሕጊ እምነት ክትኣቱ እንተ ዳኣ ክትክል ኮንካ እንታይ ትመስልኩም የስ ኣነ ሞይተኤ ኣነ ምስ ክርስቶስ ተንስኤ ኣነ ህያው እየ ትብል ስለዚ ትፈላለዩ ደለኻ በየናይ ካብ ሕግስ ብሕጊ ግን ንምንታይ
موداتر اسناز ስለዝኾነ ማለት ሐዋርያ ጳውሎስ ተዛረብ ከሎ እንታይ ኢሉ ንኣምላኽ ብህይወት መታን ክነብር ንኣምላኽ ብህይወት መታን ክነብር ዜን ክነግረኩም እዚ ኩሉ ዝተፈጸመ ካብ ሕጊ ብሕጊ ሙማት ያዋን መታን ክንከውን መጽሐፍ ቅዱሳነ ፂሩ ዝነግረና ብዛዕባና ኸኣኒ እንታይ እንተዳኢልና ኸኣኒ ህያዋን ኢና ኢድ ነግረና ህያው ኢኻ ድብል ቃል ኣብ መባእታዊ ትምህርቲ ብኢየሱስ ክርስቶስ ምእማን ህይወት ረክብ ኢኻ ድብል ነገራት ኩሉ ተማሂርና እዩ ብርሃን ናይ ቃል ኣፈጻጽምኡ ጽቡቕ ጌሩ እንተደኣ ተረዲእና ኸኣኒ ዝያዳ እንታይ ንረክብ እንተዳኢልና ኸ ኢሉሚኔሽን ንረክብ ማለት ብርሃን ንረክብ ብርሃን ምስ ረኸብና ሽዑ ንገዛ ርእስና ኩሉ ግዜ ክንቆጽራ ከለና መጽሐፍ ቅዱስ ምሽ ከምኡ ኢሉ ርእስኹም ከምኡ ቁጸሩ እንዲድብለና ምሽ ሓቀይ ንገዛ ርእስና ክንቆጽር ከለና እምበኣር እንታይ ኢና ንቆጽር ተዳኢልና ንሕና ህያዋን ምዃንና ኢና ንቆጽር ንጎ ክንትስእ ከለና ሲ ተራ ሰባት ከም ዘይኮንና ንቆጽር ማለት that's my topic ህያዋን ኢና መታን እንታይ ክንከውን ግን መታን ብህይወት ክንነብር እስኪ መታን ብህይወት ክነብር እስኪ ኦኬ ብህይወት ምንባር ምባር ካልኢ ማለት ብህይወት ምንባር ምባር እንታይ ማለት ተዳኢልና ነቲ መንነትካ ንዕኡ ምንባር ማለት አለም ኣብዚ ተፈላለዩ ጽላታትና ህይወት ክንጽውዕ ንኽእል ኢና ክስታይ ከኣኮ ጽቡቕ مش تي أب كوشتها درغيت مهلاو نختنبر ترديهم من لهم نات متحف قدس زبلكا بهوت منبار دبح النجراسي نعو اختنبر ترديهم من لهم مكلاس هيكون كن دبل دلهم بجيجا خيتردو نجن مقطعرو بقى زي نجرات زي بقى يود ملكتني كنبرو دلني ازيو كنبرو ديبلي ازيو دبل نجارات ترديهم من لهم كوشت درخ إنيشيتيف ويد ما درخيت من الله وكو قدامي ما هني أتخبرت عس لازمت أبزرت عس أنت هذا عادي هل يمكن هذا جيزة توم كلهم كجبارو زلوا من زجبارو من نايم محبر أملاخ نتفتات بمولهم ولا أبقل أقل بوتات سوقيها بكل نجارات كتجبروا ميكالي مش كل زمدناتنا هيوت كأني دك أخم تقالك زي أبي هرزب لهم كأني نزي منبر كم قبول وسيد كايو كنبري كان سردان كم قبول وسيد كايو نبرو خلها مشترو كم وقت كون سلازل لك كايكونن ويدن زازي منفساو دن زازي ويداي مقصاري وي كانوا تمام قالوا صلاتاتنا هيوت كم قالوا سبات نورو عينت النبابره ولا حنت نغرات كم زي كون غيركا لميد كايم متحف قدس نعاخ اخريكا هولو قال እግዚአብሔር نعاخ اخريكا هولو قال እግዚአብሔር نعيكرين هولو ግን ቦታና ህያዋኒና for what purpose بهوت መታን بهوت መታን ሚኒማም تعسر نتنبرهم زي مصحف قدساو زخونو انبابرا اب استفلاليه صلاتاتنا هيوت مصحف قدس تشالنج خغبركا كله قال እግዚአብሔር تشالنج خغبركا كله እንደዳ تعساد بحال ነገራት ኳ ድርጊት ተዳ ደየለግን كنفرح كنكلال مصحف قدس ወይ ድማ قال እግዚአብሔር ነትስተፈጸመ ፍጻመ استفدت ፍጻመ ስለዝኾነ ወላ ሓንቲ ዳግመ ግምት ኣይገብረሉኒ ኣይቀይረሉኒ ክሕድካ ክሳዕ ዘይወጣኻ ንስኻ ህያው ኢኻ ወላ ሓንቲ በዝ ነገራት ኣይትጠራጠር
ከምኡ እንዳነበርካ ከለኻ ህያው ኢኻ ከምኡ ደይኮነ ከም ተቃል እግዚአብሔር ዝብለካ እንተ ደኣ ትነብር ኣለኻ ህያው ኢኻ ግን መጽሓፍ ቅዱስ ግን ህያው ስለ ዝኾንካ ብህይወት ንበር እዩ ህያው ምዃን ወላ ሓንቲ ናትና እንኮላይ ዘድልዮ ነገራት ኣይኮነ ኣብ መስቀል ተፈጺሙ ግን ኣብ መስቀል ክፍጸም ከሎ ንዓና ብኸምኡ ተዋሂቡና ከምታ ዓንተ ወይ ዝተዛረብክዎ ግን ብኸምኡ ግን ኣይኮነን መጽእ ዋጋ እዩ ሓቲቱ ዋጋ ሰብ ምዃን ናይ ኢየሱስ ክርስቶስ ሓቲቱ ኪንኡ ኣብ መስቀል ሓቲቱ ናይ ባህራ ኣማውታን ኮላይ ሓቲቱ ማለት ንምንታይ እንተ ደኣ ኢልና ንሕና ብህይወት መታን ክንነብር ሓቂ መጽሓፍ ቅዱስ ከምኡ እንዲልና አይደል ንእሽተይ ቃላት ተዛሪበ ክውድ ሮሜ 6 ምዕራፍ ንርኢ ፕሊስ ተረድኡ ታይብል ከም ደሎ على حدا ጊዜ ከም ዝሎ ትኾን ሚኒማም ንእሽተይ ነገር ክነግረኩም ንእሽተይ ምቁፃር ዝበሃል መታን ክነግረኩም ክትጽልዩ እንከለኹም መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎሲ ኣምላኽ ምሳና ኣሎ ኣባና ኣሎ ይድነግረና ምሽ ሓቂ መን ኣምላኽ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ሓቂ ሓደ ጊዜ ክትጽልዩ ከለኹም ዋላ ንበይንኹም ህላውነቱ ዶ ተቋጽሩ ፍርሓት ዶ ይስምዓኩም ከም ድሌትኩም ኮንኩም ዋላ ከይትጽልዩ ከም ድሌትኩም ኮንኩም ዋላ ኹብ ከይቱ ሓደ ጊዜ ሲ እግርኻ ከምኡ ስለ ዝኸውን እየ ክነግረኩም ማለት ሓደ ጊዜ ሲ መታን ምሽ ድኽም ኢለኒ ገለ እግረይ ረሲዐዮስ እግረይ ዋላ ሳብ ስታይ ሰሪያ ኮፍ ኢለስ እግረይ ኣሰቂለ ኣብ ዓራት ክጽልይ ክፍትን ከለኹስ ኣምላኽ እኮ እዩ ይብል ማለት ትገብሮ እየ ነግረኩም ኣብ ህይወት ምቁፃር ማለት ኮም እዩ ኣነ እኮ ኢኻ ትብል ማለት ክትነብሮም ዝድርኹኻ ነገራት ኣነ እኮ ህያው እየ ከም ካልኦት ሰባት ኣይኮንኩን መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ድብለና እምነት ከምኡ ስለ ዝኾነ ስለዚ ክልተ ዓላማ እዩ ዘለዎ ትምህርቲ ንርድኦ ኢና ንፈልጦ ኢና ቀዳማይ ነገር ግን we have to enjoy it ህያዋን ምዃንና ኣምላኽ ብጥዕና ሓልዩ ነዛ መዓልቲ እዚኣ ክንነብር ስለ ዝገበረና ንኣምላኽ ነመስግኖ ምሽ ሓቂ ጽቡቕ እዩ ኣነ እዚ ሕጂ ብመጽሓፍ ቅዱስ መሰረት ክሪኦ እንከለኹ ጽቡቕ ካብዛ ምድሪ ምግዓዝ እዩ ሕጂ ኣነ ነግረኩም መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ድብሎ ናይ መጽሓፍ ቅዱስ መረዳእታ ከምኡ እዩ ጥራሕ ግን ንጎይታ ከይፈለጠ ሰብ ክኸይድ ከሎ ግን ብጣዕሚ ሕዝነካ እዩ ሓቂ ምሽ that's the main problem ንዓና ግን ዋላ ሓንቲ ደፍርሕ ነገራት ይብል ግን ኣምላኽ ዛ መዓልቲ እዚኣ ንዕኡ ክንፈልጠሉ ክንምለሰሉ ደለና ክንምለሰሉ ንኣምላኽ ከነኽብረሉ ንዕኡ መሳርሕቲ ኮይንና ገለ ክንዓይ ዕድል ዶ ሂቡና የስ ነመስግኑ ልዕሊ ኩሉ ጊዜ ከነመስግነሉ ዝግባአና ግን ዘለኣለማዊ ህይወት ስለ ዝሃበና እዚ ምስኣን ምስ ምርካብ ኣብ ምድሪ ኣብ ዝተፈላለየ ጊዜ ምዘጋጥሙኻ ነገራት ፈጺሙ እንታይ ይገብርኒ እንተ ደኣ ኢልና ኣዋጋን ዕዳጋን ኣያትን ሓደ ጊዜ እኮ ኣብ ምድሪ እንሓልፎም ነገራት ነዚ ብርሃን እዚ እንታይ ይገብሩ እዮም እንተ ደኣ ኢልና ኣዋጋን ዕዳጋን ይእትውዎ ኮይም ይወስድዎ ኮይም ንሓጎስካ ንሰላምካ ይወስድዎ ኮይም ነይቲ ነዚ ሓፃር ዕድመ ትነብረላ ኣብዚኣ ተበዛሓ 7 ተበዛሓ 8 እንትነብረለን ገሊአን እኳ ፍርቀን ሓሊፍናየን ኣብቲ ናይ መወዳእታ ከባቢና ደለና ነዚአን ዓመታት እዚአን ከይተረፋሲ ተረዲኹም ንለኹም እትነብሮ ናብራ ንናይ ምድሓንካ ሓጎስ ይወስዶ ነት ሰለብሬት ክትገብረሉ ዝግባአካ ነገራት ንዕኡ ይወስዶ ግን ህያው ምዃን ዝበሃል ነገራት እተስናት ኖርማል بعد رؤسو عبيو مستهلاو منفسها وأكل دلوا እግዚአብሔር مسو حبرت مهلاوي بتخال أي وجن كأزي نجارات زين عخا بقومي يتوهيبك ولا حنت نجارات كي جبرك ولا حنت نجارات كتجبر كي تحتتك بقوموا بتسجع يتوهيبك مخنياتني أملاخ زل العالم أو مخرج سجع سلزغنا جن كما تقول كله بقوموا أي متن حماق أموتا
ናይ መስቀል ዋጋ ምኽፋል ናይ ኢየሱስ ክርስቶስ ይሓቲቱ እዚ በዓል እዚ ዝተባዕለ ካል እንታይ ይበዓል ካልኦት ዳሞ ለው መዓልቲ ለው ጽባሕ የለውን እኮኒ ርካብ እንተኾነ ሎሚ እንተረኸብካ ጽባሕ ልዕልዩ ክትረክብ ትደሊ እቲ ልዕልዩ ምርካብ ዝበሃል ነገራት ይሕዘካ እምሮኻ ምክንያቱ ኣብ መጠን ኣብ ዝረኸብካዮ ነገራት ናብራኻ እንዳገፍሐ ስለ ዝኸይድ ኣይሕግበካኒ እኮ ንኹሉ ሓጎስ ኣብ ሕቶ ምልክት ከእቱ ዝኽእል ንሓጎስካ ክወስድ ዝኽእል ነገራት ብምሉእ ጥሒሱ ውሒጡ ኤኒ ታይም ግን ኣምላኽ ከተመስግን ዝገብረካ ግን እንታይ እንተዳኢልና ኩሉ ሻዕ ምድሓን ዝበሃል ህይወት ምርካብ ዝበሃል ዓቢ ነገራት ጌርካ ምቆፃር ቀሊል ነገራት ኣይኮነን ሓንሳና ኣምላኽ ክብርን ሃቦ ኣምላኽ ህያዋን ስለ ዝገበረን ግን ብህይወት እንኮላይ መታን ክለብ ሓዋት ኣምላኽ ብሞት ወዱ ኢየሱስ ክርስቶስ ህያዋን እንታይ መታን ክንከውን بهوت متان كنبر ازي رومي شاد شاي معرف كزارب مون اشتي كوديش رومي شاد شاي معرف نري مزيو تمتحاحز رومي شاد شاي معرف كم زيلو مبارسي انتاي كنبلينا صقام انت عزسي اب حطيات نصنع يا ايفالنان نحنا خاب حطيات سموتنا كميلنا حجه اول نبر ويس بخريستوس يسوع تطمقنا زبلنا كلاتنا بموتو خم تطمقنا دو ايتفلطنيهم مبارسي كمتي كريستوس بخبر ابو خموتاس تنسى كموها نحنا يلوش بحداس هوت مانتي كنملالس نا موتو بطمقت مسؤ تقبرنا موتنا نموتو مسيلو حبراتون تدا خوينا كم أخا أبتن سايو انتاي كنقبرينا كنحاورينا تاي مالتي حجي مسيلكم زاخن حاورينا دبل دلو ام موتو انت دا حبيرنا يو إلنا أميننا خوينا يسوس كريستوس مويتو سلازي ترفه سلازتسه كل أبتن سايو حبيرنا يو إنا سلازي ناتنا هيوت كاب حدش هيوت كابتن سايو يدي جمر يدي بالنير عنتو يديو هينو كاب زعاتن سايو زارب نير ندات سلنا خلنا كابتن سايو يدي جمر سلام انتاي قن دبل دلو نحنا كمتي كريستوس بخبر أبوها موتاس تنسه نحنا قن تايلو بحداس هيوت متان تانقبر متان كنملالس كنبل نا أملاخ بهوت متان كنبر دبلن متان كنملالس دبلن كلتيو حدي من بار يسوع كريستوس زغبرو نحنا خابو زخونايو نعو بهوت متان كنبر لو مخلتيو حساباتي بتحدو وجن أملاخ أسينا كنا مسكنو باهيلونا ني እግዚአብሔር كنمسكنو هياوان سلازخنا ترى سبات كم زي كنا نجزار سنا نمفلات كلاي كاني نتستتصو عنا يوغن تاي مغبار منبار بحداس هيوت كنبر ويد ما هنملالس كاب حق بحق موت كنت دعت وهايلو اوريدي تفلالينا هنا بحق امنتن بحق منفس هيوتن كاب حق حطياتن حق موتن كومو دماني كاب جبر حقن ببحال نجارات ويد ما خافت بمقبار ببحال نجارات كابزي تفلالينا هنا سلام انتي ترايلنا ناملاخ بهيوت متان كنبر እግዚአብሔር መስገን ካብ ዘለና የተሲና ናምላኽ ከነመስግኖ ኢና እስኪ በዚ ነገራት እዚ ቁሩብ ንሕሰብ እግዚአብሔር መስገን ሎሚ ካብዚ ነገራት እስኪ ንበገስ ሃሌሉያ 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 እዚ ዘይሕጎሰና ሎሚ ካልእ ሕጉሰና ይክእል ናምላኽ ከነመስግኖ ዝገብረና ነገራት እዚ እግዚአብሔር መስገን ወሊድካ ንኢኻ ብሞትካ فرت عارخاندي نايدمكا وليد كان زبل سبس وليد كان خا بموتكا فرت نسمكا سليزو وعالكا همسكل كرانيو نسنديا تالبسي نسمكا
وليدكاني بموتك فرت عرخاني نايدمك وليدكاني بموتك فرت عرخاني نايدمك سليز وعلك نمسكك رانيو زنيا تنبسي نسمك سليز وعلك نمسكك وعلتنا ذكرنا اسك حواتي هاللويا تنبسي نسمك تعبيو غريندها يسوس بباريغا نهرت اندغا يسوس بباريغا وليد كان بموتك وليد كاني بموتك سليز وعلك أمس راديو زنيات نفسي نسمك تعبيو سليز وعلك أمس راديو زنيات نفسي نسمك تعبيو غيري
بيوت زنبرنا زلو نجار كأزي حواتي نجار تعم كله راح يكون كان يكون كات مالالس نجار كله خم إلا خيا خذل كخلت راح يكون كان دويل كات مالالس نبيس يسوس فسام مسكن الدكبورة نجار كز كله خاجنا أنت تفلت كخ نجار تقريف وخبيوت كخ تفلت ريا سبعات نام لخيخون نام لخزسي نعاي كم زخ خفلن لي يوتو خبل ليسي أنس من كوني إلك تحسب كلها كل تصركها خب أمرهان قبل بخان يرقف سبحاتنا أملاخ يخون كبروا خلوا نقويتا يخون إذا حواتي بس خلك زي باك بلنا يقبوا أملاخ ما خلك زي بزيد ذكرنا من الباش قال زغ سمعون كلهم أوشهم تسمعكم كميلكم كم زاتكم ما يفلتن كميلكم كم زمتكم ما يفلتن لأن جر أبسمون أبسرعكم أبيوتكم أبنابراكم أبعداركم أبتعناكم أنا جر كتقطعكم يخيلي 100 متر كتعني يكن إذا مدحان زي عينه بريه له عينه تخاف تسترد أسبكن كل حد يقول كم زي يترفني إذا مدحنا يكمل له سجد مملوكهم صحواتي شمو كبل حنتي أتأخلني صادم واقاس اللي زي تخاف للي سبحاتنا الله يقول أجر كل قصينا يكون كنت مت أي قد سنني أبزح على في عالم زي تقد سنن قم نجر زلوا حنتي صادم يسوس هيوتو خفي للي سبحاتنا شو ما يقول بزباهي بالكم أحواتي قالوا كل تتبتصمي عالم كله تتقلبت نجر كله تتغير تقد سنن قبل بي زي تتقفى نجر جنا يسوس هيوتو خفي للي سبحاتنا شو ما يقول بزباهي بالكم أحواتي بزي دسي بالكم وأتقول لهم والله ما أنت زي أنا قرد تقصنكم أنا حريق زي بيت أملاخ مسينا 3 ساعات يقول 3 ساعات أملخنا قالوا سمينا روت أنكلنا كما قال أفي ملي إزار وزله قال لي سب كم زام مو وتصنيحه وتقبل كله بسرقات مكروا أو تصبيت وصلوا سسخيز قنية سمون كله عشان نغز قنيسي بيت أملاخ في العرف اللي تصنح كل 3 ساعات ما وتصبر كله مع قصة مكروا أو تصبيت وصلوا أي بيسوس كسر زلزلة خاكنا حواتي يسوس مساخله لا تما كراون مس يسوس كم كهات حلفه كبيركم زقني حواتي كم درامت يوم كم كنت وتخلوا مس يسوس كم تقفلوا أي تفرحوا مدحاني مسايك ساعة زلزله يسوس توجاز غفل اللي أملاخي مسايك زلزله لقد سنس تروح يقولوا سبعتنا أملاخي يقول كلاتنا تصلينا أقرأ من قدنا ما حواتي زي أنا قصدي أختبرها لكم قال باش فلوس تصلوا زد لكم ترى لهم كزنا قزنا حسبكم تصلوا وقاز تخاف للي كور سبي أني ترى سب أيكون كون أب مدري كدان سب لبيسه مكب سب نابل عكو جام سب وديك تهدكو كور سبي هزين سبي هي ود أملا تخاف للي سبي يلكم من تختم على لسحواتي اسكت تصلوا قبل بهم ذانا قرجات تأتوا حيد الدقائق كبكم بوس لسخنا حواتي بس عباسي لما عند بهال الناس وعلى غال تخبنا زي أستاذ كده حواتي بو خبدكم نقرت الأهليو سكيك جاي أبي تصلوا أملاخ عندكم خفتوا ما وش قلبهم أتيو يس أنا كفولية خبدنا نقرب اللي تسقطنا نقرب اللي يلكم تصلي حيد بس قالت أنا ستنكم تصلي ما حبينا هتصلي ناجو بروح جابير أملاخنا سلزوا على جزي نمسنا كلنا في التوقع خينو بزم على جابير كنا بروز لنا هيوت انتي مخانو تمهرنا جابير زي عدل سزاب كنا تمسكن ولا لنا جابير أبو منبرنا زي جمر أتي أبان بأخا بود خيس صبي لستجبر لنا مدحان ترد أنا ترحمه جابير أبو أزون كتبرها لنا سلزوا على جابير نمسكنا كلنا أملاخنا نحواتين بزم شز مال الخلنا جرزنا جزاب لبنا خنحز جابير أبو باهلنا تردينا جابير تخاف لنا واقع كور مخانو تردينا أبز مدرس خن مالا لسن كلنا سي السنت تردينا راح قنع هيوت كنبر كم دخل كنردام أنت جابير أنت اللي بنات كفت بزمش تصلي عليهم جابير أبو زحك زي مسترداتنا نعخان منبر أبز مدرس خمزولنا مسترداتنا جابير أبو نجر زقت أمن تقت أمنا بعد رحنا بيوت كنبر نخلمه وأملاخ أز نجر زخرت أنا ما مدرس كأمرنا خطبره بش ميسوس تصلي عليهم جابير أبو نعخان نبيرنا من تخن حلف وصكفنا بزمعات زد لزبلت أجا خلو تعتقنا وكتاب شميسوس تصلي عليه زمت أيمتها أب كبابينا سفت سما يفت سما جابير زو خون يخون كل جزين عخ من بار طرح
عجانا إذا مهانو نذكر قويتها بشيم يسوس نصلي لنا لما أنت دما قال كذا كافل لنا حاونا كيرو مملس كاخ تبارخو مقلات كاخ تبزحلو صقاخ تبزحلو كله خفوق تحلو نجاراته كله تبارخ بشيم يسوس كريستوس نصلي له بخلو تعنان بخلو نجارات مملس كاخ تبارخو بشيم يسوس نصلي له تعرف زول لك زين أصحاب بارخ يدخل دما سلا شيم يسوس كريستوس يا وشيم كتبل آمين سلام كيدو بتبارككم